رنگن مان رونقون تڏهن ئي ڇڏائجي ويون هيون، جڏهن وڇوڙو والڪنا وانگر ڦاٽو هو. هو جيڪا رنگن کي عجيب تشبيهون ڏيندي هئي، جنهن وٽ هر رنگ جو عجيب سڀاء هو. هو جنهن ڪاري رنگ کي عجيب علامت طور ڄاتو هو، پنهنجي هڪ خط ۾ انهي تي لکيو هو، هولي جو هر رنگ نرالو هوندو آ، پڪ سان توکي به پتو هوندو ته مون کي به رنگ وڻن ٿا. پر انهن سڀني رنگن تي ڪارو رنگ حاوي آهي، درد جو رنگ. ان رنگ سامهون سمورا رنگ پنهنجو وجود وڃائي ويهندا آهن ۽ پوء ڪارو رنگ ڪل ڪائنات تي حاوي ٿي ويو، هوليون به پروليون ٿي ويون. ياد ڪتاب ۾ انيڪ سارون آهن. سنڌ يونيورسٽي جي پٽن ۾ لٿل هر هولي جو ڏهاڙو روح جي رومال تي ڪنهن ستاري وانگر ٽانڪجي ويو آهي. هوء جنهن جي لکڻين ۾ زندگي ساهه کڻندي هئي، جنهن جي هر تحرير ۾ مون پنهنجي وجود کي محسوس ڪيو هو ۽ جنهن جي نالي پٺيان مون انيڪ افسانا گهڙيا هئا، پر انهن افسانن جو هڪ ڪردار هميشه جتائي جي جوڳ ۾ رهيو، جنهن جي تڙپ ۽ اداسيء روح کي گهڙي لئه سڪون ضرور ڏيندي هئي، پر اها ڪل ڪٿي هئي ته اهو ڪردار آئون بڻجي ويندس. هير جڏهن هولي آئي آهي، تڏهن اداس لفظن کان سواء ڪجهه به ناهي. ٻه ٽي لڙڪ جيڪي زندگي جي علامت هئا، اهي به ڪڏهوڪا اکين هاري ڇڏيا. گهڻو اڳ مون ئي ته چيو هو. ڇپر جي ڇنڀينديون ته پوء ڇا ڪنداسين؟ اکيون لڙڪ ٿينديون ته پوء ڇا ڪنداسين؟ پر ڪا به وراڻي نه آئي، اکيون لڙڪ بڻجي ويون. زندگي به اجاڙ رستن جي راهي ٿي الائي ڪٿ وڃائي ڇڏيسين. عمر جو اثاثو، غم باقي بچا، جن سان ساٿ اڄ به نڀايون پيا. اتر جي اوت پڄاڻا جڏهن گرم جهولا لڳندا آهن، ڪڻڪ پچي راس ٿيندي آهي، پرديسي پکي به الوداع جي اجرڪ اوڍيندا آهن، تڏهن هولي جا هزارين رنگ اڀري پوندا آهن. هر من محبوبن سان ملڻ جي تمنا ساڍي راهون نهاريندو آهي. مگر ڇا ڪجي، اڪيلائي جي سمنڊ ۾ ٻڏي ويل اسين اهي ماڻهو آهيون، جن وٽ هاڻ ايتري سگهه به ناهي بچي جو ڏوراپو ڏيندي لکجي ته، ڪنهن به اسان تي رنگ نه هاريا، هي به ته ڪهڙي هولي آئي. اسان جي جيون ريکا مان هاڻ جڏهن هوليون به هليون ويون آهن، جڏهن رنگن جي ڪا به رونق ناهي رهي، تڏهن دل اڱڻ تي اداسي لهي ٿي، ڪا چڪور جهڙي دل چنڊ چهرو نٿي تلاشي، نه وري محبتن جي مسيحائي جي ڪا تمنا باقي بچي آهي. هو جيڪو کليو کلايو زندگي جو حصو هو، اهو به الائي ڪٿ وڃائجي ويو. دل جي دري ۾ رهجي ويا آهن اهي اداس نظم جيڪي اسان سگريٽ جي سڙندي لکيا هئا ته، ياد آهي اڃا سا به هولي هئي، جنهن گهڙي تون ملي هئين سکي، رنگ تو ۾ هئا تون رنگن ۾ هئين، مان ته بي رنگ بڻيل ڪوئي بوتو هئس، جو بهارن جي ڀر مان به گذريو نه هو، جو حياتي ۾ ڪنهن پل به سنوريو نه هو. پر جڏهن دل جي ڪنڌي تي پيار جا رنگ لٿا، تڏهن ڪيڏو خوش ٿيا هئاسين. پر پوء سمورا رنگ اجنبي ٿي رهجي ويا. هاڻ ته اها به خبر ناهي ته ايڏا اجنبي ڇو ٿيا آهيون. آخر پيار بيوفائي جي ڪهڙي بر ۾ وڃائجي ويو آهي؟ زندگي جا حسين لمحا به وقت جي وڻ مان سڪل پنن جي ڇڻي ويا آهن. هن پڄاڻان ڇا ڇا نه بدليو آ. سموريون سوچون ڪاغذ ۾ قيد ڪرڻ باوجود ڪٿي به سڪون ماڻي نه سگهيا آهيون. مون کي اڄ به ياد آهي، هن ئي ته چيو هو، تنهنجا لفظ ردي جو سڙيل ڪاغذ آهن. پر اها عقل ڪٿي هئي ته آئون پاڻ ان سڪل وڻ وانگر آهيان، جيڪو ڪنهن کي ڇانو به ارپي نه سگهندو آهي. پر اڄ الائي ڇو سڀ سچ ٿو لڳي ته شاعري پيٽ ڀري نه سگهندي آهي، لفظ ٺلهي آٿت ڏيندا آهن، بس ٻيو ڪجهه به نه. محبتون مذاق کان سواء ڪجهه به ناهن هونديون، تڏهن به اسين هٿين خالي محبتن جي رڻ جا راهي ٿيندا آهيون، پيار جي خيرات گهرندا آهيون. ساگر جي اها ڳالهه سچي آهي ته، ميري غربت ني اڙايا هي ميري فن ڪا مذاق، تيري دولت ني تيري عيب ڇپا رکي هين. بهرحال جيئن به هجي، هيل هولي تي هن لئه اکين ۾ فقط ڪجهه لڙڪي آهن. مون وٽ ڪي به رنگ ناهن، ڇو ته سموري زندگي تي هڪ ئي رنگ حاوي آهي، ڪارو رنگ، درد جو رنگ. خوشي جي لمحن ۾ اهو رنگ آئون ڪنهن کي ارپڻ نه ٿو چاهيان.